نیاز منداں، تساں آ ڳئے ہو۔ او ٻیٹھی کونج وانگوں کرلاواں۔ حیات۔ ماشاءاللہ۔ آباد ہوویں۔ کاش کہ اڄ ساؤنڈ میری طبیعت۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اڳلے پھر ساؤنڈ چنڳا منگویسوں انشاءاللہ۔ خدا دی قسم ہے، میرے ڳلے تے زخم ہو ڳئے، تہاکوں کیا پتہ میں کیویں کھڑا پڑھدا، لیکن تہاݙی محبت تے کھڑا پڑھدا، تہاݙے عشق تے کھڑا پڑھدا۔ او ٻیٹھی کونج وانگوں کرلاواں سوہݨیا، حیاتیاں۔ ٻیٹھی کونج وانگوں کرلاواں، روواں تک تک تہاݙیاں راہواں، روواں تک تک تہاݙیاں راہواں، تہاݙے قدمیں ہووے میݙا سر وے۔ حیاتیاں، ماشاءاللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ زندہ۔ تہاݙے قدمیں ہووے میݙا سر وے، سوہݨیا وے کملی دے گھر وے۔ آئیے، ٹائم بالکل شارٹ ہے۔ صدقے، صدقے۔ کلام پیر فرید سݨو۔ پیر فرید سݨدے ہو؟ ماشاءاللہ۔ روہی بھال بھلیندی پئی ہے۔ صدقے۔ روہی بھال بھلیندی پئی ہے۔ کیڑھی روہی؟ جݙاں روہی دے اندر میݙے پیر فرید نے چہرہ مصطفیٰ ݙٹھا اور آہدا ٻیٹھے، میݙا عشق وی توں، میݙا یار وی۔ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا جسم وی توں، میݙا روح وی توں، میݙا قلب وی توں، جند جان وی توں، میݙا مسجد منبر قبلہ کعبہ مصحف تے قرآن وی توں۔ او جے یار فرید قبول کرے، سردار وی توں، سلطان۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ روہی بھال بھلیندی پئی ہے، اکھیں چوں نیر وہیندی پئی ہے۔ روہی بھال بھلیندی پئی ہے، اکھیں چوں نیر وہیندی پئی ہے۔ او جیڑھے ویلے روہی ونڄوں فرید فرید کریندی پئی ہے، ہائے دلڑی لٹی تیں۔ نعرۂ تکبیر۔ ہائے۔ تھوڑا ساتھ رہو جا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ آواز مدینے ونڄے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ حضور نال محبت ہے۔ نعرۂ رسالت۔ آواز بلند، نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ ہر ویلے حیاتیاں۔ ہر ویلے تانگھ یار دی اے۔ ٻیٹھی رو رو کانگ اݙاراں، فالا پاواں قاصد بھیڄاں، او میݙا تھی ڳیا حال بیمار۔ یار باجھوں میݙا جیوݨ کوڑا اے، اتے اندروں درد ہزاراں، خواجہ غلام فرید میں ایویں روواں ہو جیویں وچھڑی کونج قطاراں۔ اللہ اکبر۔ ہو دلڑی لٹی تیں یار سڄݨ کدی موڑ مہارا پیا وطن۔ او دلڑی لٹی، او کدی آویں ہا۔ حیاتیاں۔ او کدی آویں ہا۔ او کدی آویں ہا، کدی آویں ہا، ساݙی اڄڑی جھوک وساویں ہا۔ ہو میں روندی کوں ڳل نال لاویں ہا، روہی بݨایو چا وطن۔ نہیں آیا میݙا دلبر ماہی۔ او نہیں آیا میݙا دلبر ماہی، ایویں ٻول نہ جھوٹیاں کاواں۔ توں جھوٹا، تیݙے ٻول وی جھوٹے، تیکوں تاڑیاں مار اݙاواں۔ جے توں خبر ملݨ دی ݙیویں، تیکوں کٹ کٹ چوڑیاں پاواں۔ خواجہ غلام فریدا مل یار پووے، ہو میں تاں روندی نہ مر جاواں۔ ہائے دلڑی لٹی، او تیݙی روہی دے کنڈڑے ٻیریاں جھوکاں وسا ہݨ میریاں۔ جھوکاں۔ ہائے ڈھولا تیریاں، ڈھولا تیریاں، ہݨ ݙے چا آ کے دیدار سڄݨ۔ گھر علی دے آیا غازی۔ سبحان اللہ۔ بس میری حاضری دے ݙو کلام باقی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھنٹہ کان تے انشاءاللہ، بلکہ ملے ٹائم کھلا۔ ٹائم کھلا بھی مت کر۔ ٹائم کھلا تے ساؤنڈ ہی چنڳا۔ جاپانی۔ اڄ میری مجبوری ہے۔ جاپانی ساؤنڈ میں۔ اڄ میری مجبوری ہے۔ کون؟ غازی عباس۔ سبحان اللہ۔ 4 شعبان المعظم، مرشد علی دا ویڑھا۔ ہائے، ہائے، ہائے۔ میں قرآن سݨاوݨے، میرے ویر دا حکم ہے۔ بالکل۔ میرے مرشد علی دا ویڑھا۔ علی ہے کون؟ صحابہ کرام عرض کیتی، کریما، مومن تے منافق دی پہچاݨ کیویں تھیسی؟ حضور فرمائے، نہ گھبراؤ، میݙا علی جو ہے۔ ہائے ہائے۔ سوہݨا او کیویں؟ میرے نبی فرمائے، میرے علی دا ذکر کراہے، جیندے چہرے تے وٹ آوے، سمجھ گھنائے منافق ہے، جیندا چہرہ خوش ہووے، سمجھ گھنائے نوکر علی ہے۔ میرے علی دا ویڑھا ہے۔ 4 شعبان المعظم ہے، غازی عباس دی آمد ہے۔ اے آپے نہیں آئے، ایندے آمد دی دعا سیدہ زینب پاک منگی ہے۔ تے ہݨ تساں خوش ٻیٹھے ہو، میں غازی عباس سݨاواں ذریعے۔ ہائے گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ نعرہ حیدری۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ حسین و حسن بھی مسکرائے۔ حیات۔ حسین و حسن بھی مسکرائے، ݙوہیں ویرݨ دے کول آئے، اے ݙوہاں رل کے چایا غازی، ݙوہاں رل کے چایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ حسین و حسن اے جو جوڑی ہے کیسے؟ قوله تعالى: مرج البحرين يلتقيان مرج البحرين يلتقيان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين، اے ݙو دریا ہن۔ امام جلال الدین سیوطی در منثور فرمیندن، اے ݙو دریا ہن۔ ہک دریا دا ناں سیدہ فاطمۃ الزہرا ہے، ݙوجھے دریا دا ناں میݙا پیر مولا علی مشکل کشا ہے۔ تہاݙے ساݙے دریا ملن، ناگ تے وٹھوئے پیدا تھیندن، مچھلیاں پیدا تھیندن، آؤ ذرا اے دریا ملن، کیا پیدا تھئے؟ يخرج منهما اللؤلؤ والمرجان۔ يخرج منهما اللؤلؤ والمرجان۔ سبحان اللہ۔ ہک لؤلؤ ہے، ٻیا مرجان ہے۔ لؤلؤ توں مراد میݙے امام حسن دی ذات ہے، مرجان توں مراد مرشد حسین دی ذات ہے۔ حسین و حسن بھی مسکرائے۔ ہائے ہائے۔ حسین و حسن بھی مسکرائے، ݙوہیں ویر دے کول آئے، ݙوہاں رل کے چایا غازی، ݙوہاں رل کے چایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ پردہ پیا لتھا زین توں مار یتیماں دا، مارے کوفیاں ظلم دے تیرے۔ گھن آسرا پیاسے ٻالاں دا، اٹھی رو رو کے ہمشیرے۔ سیدہ فرمیندی، سب پاݨی پی کے ہو رڄ ڳیا اے، ہݨ آ ونڄ غازی ویرے۔ اڳے اکبر زور مکا چھوڑے، ٻیٹھا روندا ای پیر شبیر۔ چا کے زینب خوشیاں مناوے۔ حیاتی۔ ماشاءاللہ۔ لا کے ہاں نال لوریاں سݨاوے، پکڑ انگلی ٹرایا غازی، پکڑ انگلی ٹرایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ ہائے سب کجھ نبی دے ناں توں لٹایا حسین نے۔ میری حاضری دا آخری کلام۔ ماشاءاللہ۔ ذکر حسین سݨو، ایمان کوں تازہ کرو۔ او حسین جیندا رووݨ نبی برداشت نہ کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قرآن شریف وچ ہے سائیں۔ ہائے سب کجھ نبی دے ناں توں لٹایا حسین نے۔ پردہ پیا ݙو کٹھے ہوئے پتر، حسین چائے وچ کربل دے میدان، ہک قاسم سحریاں سوہݨیاں دا سلطان، ݙوجھا سوہݨیاں دا سلطان۔ او قاسم دی لاش کوں ایں چایا اے، جیویں قاری چائے قرآن، اکبر کوں چیندیاں دیر لڳی، پیو ٻڈھڑا پتر جوان۔ سب کجھ نبی دے ناں توں لٹایا حسین نے، کیتا ہویا اے وعدہ نبھایا حسین نے۔ سب کجھ نبی دے ناں توں لٹایا حسین نے۔ آ اکبر لیٹ توں سینے تے۔ نعرۂ رسالت۔ ذوق نال نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ عظمت حسین۔ زندہ باد۔ امام سجاد زین العابدین۔ توجہ۔ ڳالھ تے میݙی سݨو۔ امام سجاد زین العابدین آئے علی اکبر کنے، ویر اجازت ݙے۔ حیات۔ اجازت ݙے۔ اللہ اکبر۔ علی اکبر کریم آئے۔ توجہ فرماؤ، امام سجاد زین العابدین کنے علی اکبر تشریف گھن آئے۔ اجازت ݙیو، میں میدان وینداں۔ امام سجاد زین العابدین فرمایا، تیکوں پتہ ہے میݙی طبیعت علیل ہے، بخار میݙے جسم دا بوسہ گھنݨ واسطے آیا ہے، میں اٹھی نہیں سڳدا۔ جیڑھا کجھ امام سجاد نے علی اکبر کوں فرمائے، آ اکبر لیٹ توں سینے تے، فرمایا پیر سجاد۔ سبحان اللہ۔ کیا ہوسے وقت جݙاں اکبر لڳا سینے آن بھرا دے۔ کپ ڳئی اے دھرتی او کربل دی، جݙاں ݙٹھن وار قضا دے۔ توقیر سجاد نہیں بھل سڳدا، ہر درد سجاد کوں یاد اے۔ آخری بند تے آخری شعر ہے، دستور زمانے دا۔ جݙاں میݙا مرشد حسین علی اکبر دی لاش چاوݨ ڳئے، ݙاڑھی کالی ہئی، جݙاں لاشا چائے، غم توں ݙاڑھی چٹی تھئی اے۔ لوکیں آکھے، حسین جیڑھے ویلے ڳئے وے ݙاڑھی کالی ہا، ݙاڑھی چٹی کیوں ہوئی اے؟ امام فرمیندے، لوکو، او پیو توں پچھو، جیندی کمر دی ٹیک ٹٹ ڳئی اے۔ او پیو توں پچھو جیندا جوان پتر مر ڳیا ہے۔ امام حسین نے فرمایا، میکوں اکبر دا درد کھا ڳیا ہے، میکوں اکبر دا غم کھا ڳیا ہے۔ پڑھدا پیاں، اے دستور زمانے دا، پیو پتر دی لاش نی چیندا۔ حیاتیاں۔ اے بالفرض جے چاوݨی پئے ڳئی اے، کنب کنب کے ہتھ ہے لیندا۔ ہک پیو جیڑھا او وچ کربل دے ودا پتر دی لاش ڳولیندا۔ او جݙاں لبھ پئی اس، نسی منہ چمیا ٻیٹھا جگر تے بوسے ݙیندا۔ شعر آخری پڑھݨا چاہناں، ہلیا کلیجہ عرش دا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ ہلیا کلیجہ عرش دا اکبر دی لاش کوں، جیں ویلے مونڈھیاں تے چایا حسین نے، جیں ویلے مونڈھیاں تے چایا حسین نے۔ میرے ویر نے حکم کیتا ہے، شان صحابہ۔ قصیدہ شان صحابہ، بندو فکر پڑھو جا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حیاتیاں خیر ہووی۔ میکوں زیادہ پڑھویسو، جلال پور والی محفل دا نذرانہ تہاݙے ذمے ہوسی۔ ہک اچ۔ ہاں، ماشاءاللہ۔ میں لیٹ ہوندا پیاں، لڳدے میں لیٹ ہو ڳیا، انہاں دی بار بار کال پئی آندی ہے، لڳدے میں اتھاں نہیں پہنچ سڳدا، او گھنٹہ نہیں نہ پڑھا چا۔ اتھاں ہی تاں پڑھو، ماشاءاللہ۔ حیاتیاں۔ لڳدے سݨسو مفت اچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ آمین۔ بڑا سوہݨا سݨیا تساں۔ میں تہاݙے تے دلی طور تے راضی ہاں۔ چلو، نہ، نہ، گٹو تاں خیر نہ، کوڑ نہ مارو مسیت دے ویسے۔ ہاں، مومن کوڑ نہیں ماریندا مسیت وچ۔ چلو، ماشاءاللہ۔ بابے دا حکم ہے، میں ذکر علی دے ݙو شعر پڑھاں چا، تے ول ݙو شعر شان صحابہ دے۔ ہائے، ہائے، بڑا لجپال علی۔ حیاتیاں۔ بڑا لجپال علی۔ ہاں۔ لڳیاں نبھا ڄاݨدے، جیندے کول توں سݙدے، او توڑ پچا ڄاݨدے۔ نعرۂ حیدری۔ بڑا لجپال علی۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ علی کوں منݨ دی ہک شرط ہے کہ پیو دا پتہ ضرور ہووے۔ بڑا لجپال، سوہݨا میرا مولا علی، نبی دا ہے ویر علی۔ حضور فرمائے، انت اخی فی الدنیا والآخرہ۔ حیاتیاں، ماشاءاللہ۔ علی توں میرا دنیا اچ بھرا ہے، آخرت اچ بھرا ہے۔ زندگی اچ نبی سائیں علی کوں ویر سݙے، علی سائیں کݙاہیں نبی کوں ویر نہیں سݙیا، جݙݨ سݙے نے یا رسول اللہ کر کے۔ سوہݨا میرا مولا علی، نبی دا ویر علی، توں اپݨے گھر دا راہ بھلدیں، توں اپݨے گھر دا راہ بھلدیں، او جنت پچا ڄاݨدے، بڑا لجپال علی، لڳیاں نبھا ڄاݨدے۔ سوہݨا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سوہݨا میرا مولا علی، سوہݨا میرا مولا، سوہݨا میرا مولا، سوہݨا میرا۔ من کنت مولا فہذا علی مولا، جیندا میں مولا، اوہدا علی مولا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سوہݨا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ ماشاءاللہ۔ جو اپݨے در دے بندیاں کوں قلندر بݨا ڄاݨدے، سبحان اللہ آکھو، بڑا لجپال علی، او بڑا لجپال علی، لڳیاں نبھا ڄاݨدے۔ سوہݨا میرا پیر غازی ہے، جیندے تے سیداں راضی ہے۔ اللہ کرے اڄ دی رات صدقہ سب تے راضی ہووے۔ ماشاءاللہ۔ سوہݨا میرا پیر غازی ہے، جیندے تے سیداں راضی ہے، جو اوکھے ویلے سیداں نال حیاتیاں، ماشاءاللہ۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ جو اوکھے ویلے سیداں نال اے کرݨ وفا ڄاݨدے، بڑا لجپال۔ کلام آخری ہے۔ تے میں گزارش کریساں، تساں بڑا سوہݨا سݨے۔ اے ݙو محفلاں میں پڑھ تے آیا تے میرے نعتاں کوں ٹائم کائنی ملیا۔ ماشاءاللہ۔ ودا کاوڑے۔ تے رستے چ گݙی میݙے کول نہ چڑھواوے۔ تساں میݙے تے ترس کرو، شعر میں ݙو پڑھݨے۔ جیڑھے حسینی ٻیٹھے اٹھے او غریب ہے۔ ایندا شودے کوں اٹیک تھئے تے ایندا علاج وی چلدا پئے، دعا وی کرو، اللہ آمین۔ صحت عطا فرماوے۔ اڄ دی رات دا صدقہ، بیمار کوں پچھݨ ثواب ہے تے خدمت کرݨ ثواب ہے۔ شعر میں ݙو پڑھݨے، سارے حضور دے ناں دی ویل ݙیسو، میݙی جھولی اللہ تہاکوں رنگ لاوے۔ ہاں، ہاں، اے جیڑھی میں نعت پڑھدا پیاں نا، اے ویل ایکوں ݙیوݨی ہے، میݙے نعت خواں کوں۔ ہاں، اللہ تہاکوں نہ ݙکھ ݙیوے، نہ بکھ ݙیوے۔ مولا حسین تیݙے تے راضی ہووے، مولا علی تیݙے تے راضی ہووے۔ مدنی دا یار ہے صدیق اکبر، دل دا قرار ہے صدیق، قوله تعالى والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. سبحان اللہ۔ قرآن دے وچ فرمان پڑھم، آیات صدیق دے حق وچ ہے۔ قرآن دے وچ فرمان پڑھم، اللہ تہاݙے رزق برکت پاوے، جیندے کولوں ہک ٻئے کولوں ادھارے منگی لائے۔ قرآن دے وچ، ہاں، ݙیوݨے ضرور ہن، ݙیوݨے ضرور ہن۔ ہاں، قرآن دے وچ فرمان پڑھم، اے اڄ رات سخاوت دی تے سخی بݨ تے رہو۔ قرآن دے وچ فرمان پڑھم، آیات صدیق دے حق وچ ہے، ہر ݙینہہ صدیق دے حق وچ ہے، ہر رات صدیق دے حق وچ ہے۔ منہ نکلی ڳالھ نبی سئیں دے، ہر بات صدیق دے حق وچ ہے۔ چند لوگ منافق منکر ہن، کائنات صدیق دے حق وچ ہے۔ مدنی دا، مدنی دا، مدنی دا یار ہے صدیق، محمد رسول اللہ۔ والذين معه أشداء على الكفار. سبحان اللہ۔ على الكفار رحماء بينهم۔ چند لوگ منافق منکر ہیں، کائنات صدیق دے حق وچ ہے۔ پہلو حضور تے آندا ایمان اے، عاشق رسول دا، عاشق رسول دا عالی شان اے۔ سچا حبدار ہے صدیق اکبر، سچا حبدار ہے صدیق اکبر۔ اللہ اکبر۔ آواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ آواز بلند۔ نعرۂ خلافت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ ہو یاراں دی یاری ہے یار دے وچ۔ ہو یاراں دی، یاراں دی یاری ہے یار دے وچ۔ اے مسند خلافت دربار دے وچ۔ پہلا حقدار ہے صدیق اکبر۔ سبحان اللہ آکھو۔ ہاں، پہلا حقدار ہے صدیق اکبر۔ دل دا قرار ہے صدیق اکبر۔ شعر آخری۔ سنیاں دا پیر ہے صدیق اکبر۔ سئیں دا وزیر ہے، سئیں دا وزیر ہے صدیق اکبر۔ عاشقاں دا، عاشقاں دا، عاشقاں دا پیار صدیق اکبر۔ دل دا قرار ہے صدیق اکبر۔ مدنی دا یار ہے۔ صدیق اکبر، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ہے حسین وہ کہ جن کا نانا نبی، جن کی ماں فاطمہ، جن کا بابا علی، اس حسین ابن ہے۔